السلام علیکم بلوچ راج، گوں شما ما دست بندی کناں کہ منی چینل سبسکرائب الم بکنیں تاکہ شمارا ہرچ نوکیں ویڈیو دست بکپیت۔ منتوار۔ کلاں مرچی منی سرحال کہ ہستیں یک انچیں ہستی ءِ بابت ءَ انت کہ آئی ءَ وتی سرجمیں زند پہ بلوچ ءُ بلوچستان ءِ سرا ندر کتگ۔ بزاں کہ من مرچی یک کسانیں چمشانکی واجہ ابا مبارک قاضی ءِ زند ءِ سرا دیگ لوٹاں۔ واجہ نمیران مبارک قاضی 24 دسمبر 1956 ءَ واجہ کہودا امان اللہ ءِ لوگ ءَ پسنی ءَ ودی بوتگ۔ چہ بندات ءِ عمر ءَ واجہ مبارک قاضی ءَ پہ بلوچی زبان ءَ وتی سپر بندات کت۔ یک کسانیں غزلے واجہ مبارک قاضی ءِ۔ کندیل تمامیں شہر ءِ مران انت یک یک ءَ، دل بری زہیر تاہیر گران انت یک یک ءَ۔ اے چونیں بنائے کہ بے مہرا بندات کتا، نازاں کہ منی ہمراہاں بران انت یک یک ءَ۔ چو مرچیگی انسان ءِ وڑا یکداں نہ بنت، توریت، زبور، انجیل ءُ قرآن انت یک یک ءَ۔ بیا بیا کہ زریں چم ہرس چلان انت ترمپ ترمپ ءَ، بیا بیا کہ گنوکیں زرد زران انت یک یک ءَ۔ اے شہر ءِ مردم قاضی تئی گموار نہ بنت۔ اے شہر ءِ مردم قاضی تئی گموار نہ بنت، بلے انگت تئی چم ءُ سراں یک یک ءَ۔ واجہ مبارک قاضی ءَ بے یک سرحالے ءِ سرا شاعری نہ کتگ۔ سرحال گوشنت کہ بزاں کہ موضوع یا ٹاپک۔ واجہ مبارک قاضی ءَ جتا جتائیں سرحالانی سرا شاعری کتگ، وتی خیال ءُ لیکہ ایر کتگ انت۔ ءُ آئی ءِ درستیں سرحالانی توکا یک شوقیں سرحالے گوں اے شاعری ءَ مارا گندگ ءَ کیت۔ ایشانا کس پہ دزنگاہی ءَ دیست کت نہ کنت۔ ایشانا کس پہ دزنگاہی ءَ دیست کت نہ کنت کہ سرڈگار ءِ سنگ ما گوں ہون ششتگاں۔ واجہ مبارک قاضی ءَ را واجہ ابا ءِ نام دیگ بوتگ، پرچا کہ آئی ءَ وتی راج ءِ گوما بے کساس مہر ءُ دوستی بوتگ، وتی راج ءَ را وتی چک سمجھتگ ءُ وتی راج ءِ گماں را سمجھتگ ءُ وتی راج ءِ بارہ ءَ یک جاگہے گوشیت کہ خدا زندگ بکنت مئے قاضی ءَ را، خدا زندگ بکنت مئے قاضی ءَ را، شمئے گنجیں گماں ماریت چراگاں۔ واجہ مبارک قاضی ءَ شاعر آشوب ءِ نام دیگ بوتگ، پرچا کہ آئی ءَ وتی بزگیں راج ءِ بزگی ءَ را دیما آورتگ ءُ وتی راج ءِ بزگی ءَ را یک سرحالے کتگ ءُ راج ءَ را شاعری ءِ رنگ ءَ سرپدی دیگ ءِ باز جہد کتگ۔ قاضی تو وتی راج ءَ سک باز مزن لیکے، قاضی تو وتی راج ءَ سک باز مزن لیکے، مان ہات تہ ءِ واداں سک باز مکن مارا۔ مبارک قاضی ءَ را یک بچکی چک بوتگ ءُ یک جنکی بوتگ۔ آئی ءِ بچکی چک شہید ڈاکٹر کمبر قاضی بوتگ کہ آئی ءَ وتی MBBS king ءَ پد واجہ ءَ وتی بلوچ ءِ جہد ءَ ہوار بوتگ ءُ شہید بوتگ۔ واجہ مبارک قاضی ءَ اے وتی چک ءِ مرگ ءَ پد پک ایوک ءُ تنہا بوت، بلے انگت اے گرانیں ساہت ءَ آئی ءَ وتی بلوچی زبان نہ شموشت۔ ہو انچو کہ واجہ وتی بیل ءُ ہمبلانی بارہ ءَ یک شعرے ءِ تہا گوشیت کہ کجا درتک ءُ شتاں واہگانی چم ءِ چراگ، کجا درتک ءُ شتاں واہگانی چم ءِ چراگ، ہزار پند ءَ ارادہ کتگ کہ ارواہ ءَ۔ واجہ مبارک قاضی ءَ وتی زند ءَ سک باز کتاب نبشتانک ءُ ندر کتگ ءُ آہانی توکا آئی ءِ اولی کتاب زرنوشت بوتگ کہ 1990 ءَ چاپ بوتگ اور آئی ءِ آخری کتاب شاکلیں جورانی برورد بوتگ کہ 2022 ءَ چاپ بوتگ۔ اے کتابانی چاپ ءَ رند ہم واجہ قاضی ءِ شعرانی کاروان ءَ اوشتگ ءِ نام نہ زانت۔ واجہ مبارک قاضی گڈی ساہت ءَ وتی بلوچ ءِ دیوان ءُ وتی بلوچ ءِ دیوان ءَ باز شرپ بخشت ءُ آہانی تہا باز شرپ بخشت ءُ گڈی روچاں چہ پسنی ءَ چہ تربت ءَ واجہ مبارک قاضی سفر کنت ءُ 16 ستمبر 2023 ءِ شپ ءَ وپسیت ءُ سھب ءَ گوں ہمے واب ءَ بلوچ راج ءِ ناترسوکیں ءُ بے بہائیں پت چہ جسمانی حوالہ ءَ بے بھر بیت۔ من وتی سرحال ءَ گوں اے شاعری ءَ کٹینگ لوٹاں۔ وتی دوستانی شگان ءُ گم، وتی دشمنانی بد ءُ ستم، چشیں تازگی کہ مبارکیں، پدا مشکلیں ودی بیت۔ مہربانی۔